donc ensuite donc sixième partie غادي نشوفوا فيها complémentaire d'une partie d'un ensemble. Donc نقراو définition ديالنا soit E un ensemble et A une partie de E. Le complémentaire de A dans E noté CEA يعني التكملة ديال E باستثناء A. Et l'ensemble des éléments de E n'appartient pas à A. Donc باش نفهموا يعني géométriquement donc تبان لكم احسن. Donc par exemple ça E et A une partie de E. Donc A par exemple ça. Donc فين CN CEA هي هذه complémentaire de E dans A هي هذه. يعني كنشدو او كنحيدو منها. دونك بصفه عامه شنو هي لونسومبل ديالنا سي اولا فاش كنقول لك واحد ليليمون اكس appartient سي او ا équivaut x appartient à E et x n'appartient pas à A. صي دونك هادي لونسومبل ديالنا يعني ماشي شي حاجه صعيبه بيان. دونك نعطيو باغ اكزومبل سي اكزومبل سي زد ان égale à quoi? Égale à Z moins étoile. Z moins étoile. Ok? Donc, il y a donc, par exemple, CR 0 égale à quoi? Égale à R étoile. 0 هو l'ensemble. Ok? هذه ensemble. Bien? Donc, يعني ماشي شي حاجة صعيبة كيف ما شفتو. Par exemple, par exemple, E égale à 1, 2, 3 et 4. Et A égale, par exemple, 3, 4, par exemple. Donc, A égale à quoi? Les éléments appartiennent à 1, n'appartiennent pas à A. Donc, ce sont les éléments à 1, E ou 2, et 2. Donc 1 et 2 n'appartiennent pas. Bien. Donc on a une proposition. Proposition. عندنا C E avec A une partie de E. Donc, A égale à A. Et A inclus dans B avec A et B deux parties de E. Équivaut C E B inclus dans C E A. يعني دو بروبوزيسيون ماشي شي حاجه ساهله. نعطيكم يعني ديمونستراسيون الاولى ساهله الثانيه حتى هي ساهله. دونك هذه ما كاينلاش اصلا باينه. Très bien. Donc, dit donc x appartient à CEA implique ou l'équivalence x n'appartient pas à CEA équivaut x appartient à A. Donc x égale à ou la CEA égale à. Bien, donc, tu me dis que je fais un tour complémentaire d'une partie d'un ensemble. Bien, donc, ensuite, donc, septièmement, je vois l'intersection. On appelle intersection de deux ensembles E et F. Et on note E inter F. هذيك تسمى inter أو عقلوا على inter. Donc, هو الاتحاد. الاتحاد هو انتر. نو تقاطع هو الانتر. دونك التقاطع ديالنا او انتر اف هي او تقاطع اف هو التقاطع لونسومبل دي زيليمون اكس تيل كو اكس appartient à E et x appartient à F. Donc يعني l'intersection de deux ensembles يعني tous les éléments appartiennent à l'intersection. Donc x appartient à E et I. Donc هاد الاي هي اللي لعبه لينا بالدور. تقول لها مزيان. Donc فاش كنقول لك يعني x l'équivalence x appartient à E
inter F, donc équivaut ça. X appartient à E et X appartient à F. Très bien. Donc, je vais نشوفوا أو قبل نرسم لكم جيومتريكمون باش تفهموا. Donc, par exemple, غناخذوا هذه هي E وهذه هي F par exemple. Donc, je ferai une image. Donc, هذه هي F par exemple. Donc, l'intersection E inter F هي ça. هي هذا هو داك الاتحاد ديالهم. فين يعني فين كيتحدوا. Donc E inter F ça. Très bien. Donc هذا هو الاتحاد ديالنا. دونك اجي دابا نشوفوا لا غينيو او لا التقاطع ديالنا. التقاطع ديالهم هما هادو. الاتحاد هو لا غينيو. دونك التقاطع هو l'intersection. اوكي انتر هي تقاطع. La réunion, on appelle réunion de deux ensembles E et F et on note E union F كنسميو هادي union يعني كيكون كيشوف الفوق فاش كيشوف تحت كيتسمى انتر فاش كيشوف الفوق كيتسمى union. عقلوا union انتر union انتر union انتر. L'ensemble des éléments X tels que X appartient à E ou X appartient à F. Donc هنا عندنا او ردوا البال هنا كاينه اي ولكن هنا او يعني باش كنقول لك الاتحاد ديالنا. دونك باغ اكزومبل عندنا باغ اكزومبل سا اي اف سا باغ اكزومبل. دونك يعني لينيو ديالهم راه هو لو غينيو ديالهم هو المجموع ديال هادوك لي زونسومبل. دونك هذا هو هذا كامل يعني لونسومبل او اي اف هذا هو لو غينيو ديالهم يعني او انيو اف انيو الفوق انتر لتحت. اوكي دونك او انيو بحال قلت هي او بليس اف. دونك يعني ما خصك تكتبوا او ولكن يعني في عوض ما كنكتبوا او بليس اف كنكتبوا او انيو اف. دونك دابا نشوفوا لا ديفيرونس. لا ديفيرونس يعني بحال قلتي الفرق. Donc la différence E moins F est l'ensemble des éléments X tels que X appartient à E et X n'appartient pas à F. Donc يعني فاش كنقول لك par exemple هادي كتكتب E moins F ما كنكتبوش على الشكل كنديرو موان على هاد الشكل. اوكي par exemple فاش كنقول لك R moins 0 يعني l'ensemble nul 0 égale R étoile. Par exemple, donc différence يعني كنحيدو منا سميتو par exemple فاش كنقول لك R moins 0 et 1 donc égale moins l'infini 0 union 0 1 union 0 plus l'infini. تعرفين يعني لينيو الاتحاد هذاك الشيء ما كنديرش لانترسيكسيون. الا درنا لانترسيكسيون خطا لينيو فاش يعني كنبغي نفصل كندير لينيو يعني الاتحاد. اوكي l'intersection هو تقاطع. اوكي بيان. دونك باغ اكزومبل فاش كنقول لك سا اف باغ اكزومبل اف سا. دونك فين هي او موان اف. او موان اف هي هذه هي كنسد او كامله وكنحيد منها داك الشيء اللي في اف. دونك هو هذا. دونك هذه هي او موان اف. Très bien. Donc, je vais vous la différence symétrique. Donc, la différence symétrique ou la différence symétrique de E et F notée. E delta F, qui nous les delta. Et l'ensemble des éléments X tels que X appartient à l'union E union F et X n'appartient pas à l'intersection. Donc, X n'appartient pas à E inter F. Qui est par exemple, adna E ou la F ça. Et E ça ou le E ça. Donc finir E delta F E delta F هي ça كنحيدو l'intersection. Ça freine bien. Donc هذه هي delta.
او لا كنسميوه لا ديفيرونس سيميتريك، يعني الفرق العكسي بهذا المعنى تقريبا، الفرق العكسي. بيان دونك هذه كتساوي كوا انيو اف موان انتر اف. تري بيان دونك يعني كنتمنى تكونوا فهمتوا يعني هادو ماشي شي حاجه صعيبه. بيان دونك غنحاول نمسح هنا باش نعطيكم شي بروبوزيسيون، يعني ماشي شي حاجه صعيبه. باغ اكزومبل ديال الكوميتاتيفيتي يعني التبادلي، لاسوسياتيفيتي، دونك يعني شي حاجه ديستريبيتيفيتي، دونك ماشي شي حاجه صعيبه، دونك داكشي ساهل. اوكي بروبوزيسيون دونك تعقلوا عليهم مزيان. دونك هادي ديرنيير بارتي دونك بروبوزيسيون. ولكن قبل نحاول نعطيكم شي مثال. باغ اكزومبل نعطي او ايكالا 1 2 3 4 5 et f égale par exemple 2 5 وقلت لك اعطيني 6 par exemple 7 6 7 8 وقلت لك اعطيني انيو f donc égale à quoi égale à tous les éléments ça plus ça donc 1 واللي كيتعاود ما نكتبوش 2 3 4 5 6 7 8 ولكن اللي قلت لك لانترسيكسيون يعني انتر اف شنو واش كتب ليا؟ واش كتب ليا يعني المشتركين بيناتهم. عندنا 2 3 نو 4 نو 5 وي 6 نو 7 نو 8 نو. دونك هذه هي لانترسيكسيون. دونك دلتا اولا دلتا اف ايكال كوا دونك هي سا موان سا دونك هي لينيون موان لانترسيكسيون. دونك 1 2 non, 3 oui, 4 oui, 5 non, 6 oui, 7 8. Ok, donc la différence E moins F égale à quoi? Donc E moins F, donc 1, 2 non, 2 moins 2 0, donc 3, 4, 5 non. Très bien, donc il y a donc هذه لا ديفيرونس. تري دونك يعني ماشي شي حاجه صعيبه بيا، يعني كنمشيو الامور واضحه بيان. دونك نبداو نمرو دابا البروبوزيسيون باش نعرفو شي بروبوزيسيون اللي غيخلينا نستعملوهم، يعني شي حاجه تري باسيك شي حاجه صعيبه. واي حاجه راه كتستعمل يعني نفس القضيه هذه. عندنا عاوتاني فاش كنقول لك الغينيو، فاش كنقول لك اكس ابارتيان ا او انيون اف ايكيفو اكس ابارتيان او ou x appartient f. Parce que x appartient à l'intersection E inter f équivaut quoi? X appartient E et x appartient f. Parce que x appartient à la différence E moins f équivaut quoi? X appartient à E et x n'appartient pas à f. Parce que x appartient à E delta f. يعني différence symétrique delta f équivaut quoi? X appartient l'union dialogue يعني E union f et x n'appartient pas à l'intersection E inter f. صحيح. دونك هادشي يعني هما اللي غتستعملو، دونك ماشي شي حاجه صعيبه. تري بيان يعني ديمونستراسيون ديالو كديمونطراو هادشي، يعني ماشي شي حاجه صعيبه. بغيت نضيع الوقت دونك حتى ليكزيرسيس وغندير هادشي. بيان دونك عندنا E union F égale à F union E, يعني commutativité. Donc E union عندنا عاوتاني E union union F union G égale à E l'associativité يعني التجميعي union F union G. عندنا عاوتاني E inter F égale à F inter et كذلك l'associativité هذه commutativité والتبادلي. l'associativité هي التجميعي. donc E inter F inter G égale à quoi?
égale à E inter F inter G. Très bien. Donc, on a distributif ou التوزيعي. Donc, E inter F union G égale E inter F union E inter G. هذه كدير نص. اوكي كنشر صا مع صا مع صا. كذلك E union F inter G égale aussi E union F inter E union G. Très bien. Donc عندنا عاوتاني A دلتا B égale à B دلتا A. يعني لو A B يعني فاش كنديرو ماجيس كيف كنقسم بهم اونصومبل. اوكي عندنا aussi A دلتا B دلتا C égale à A دلتا B دلتا C. يعني لا سوسيتي ديستريبيتيفيتي. دونك ماشي شي حاجه صعيبه بيان. دونك يعني هادو هما تقريبا يعني اللي غنستعملو بزاف. ولا كاين شي حاجه اخرى؟ وي عندنا عاوتاني l'ensemble A delta l'ensemble vide égale à A. عندنا aussi A delta A égale à l'ensemble vide. شافين؟ très bien. دونك يعني كنتمنى تكونوا فهمتوا دابا البروبوزيسيون. دونك الكور غادي نحطو كامل يعني لما فيكم ما تكتبوه. دونك كاين اللي ما فيش ميكتب. دونك الكور راه كاين لتحت في الديسكريبسيون ديال الفيديو. دونك ما غاديش يكون يعني طويل بزاف وما يكونش عاوتاني قصير بزاف. اوكي بيان. دونك نتمنى تكونوا تستافدوا شويه من من الكور ديال لونسومبل باش ندوزو ان شاء الله لي زابليكاسيون.